السلام عليكم بريان وحزايد لإيسا ويديا إبراهيم إنان كلا تقني هذي اللمبر نقطة تلفون أو عثانة إيه هذي نقطة مسج أو يعني كومنت أهان لإيسا قرايو إبراهيم وان كلا تقني أنا إساق علف كينا إنتا سوكو إكا هل كان عنو علف كينا كو إكا وان كلا تقني الحمد لله وليبا أنا غو أمول إيه إيان كلا تقني أنا إساق وان ساسو كلا بحني الحمد لله بنتي أنا وذجونين الحمد لله هذان كلا تقنين وحلاه والحمد لله ويل ولا الكين هذاك هو مركز طبع وان كلا تقني إبراهيم مرت بيها اللي يسوي الدينن أنت ما قال كي مقال كي تقانو يمسوي الدين كرانين كربه هرت سدا سجا مجاز اللي جحلي قوية قانا وحي جوجو ده كما قلنا وحي قرنا هو يدستان السجا أنا مرت بيها اللي يسوي الدين فضلا يعني اللي يسوي عن يد إبراهيم اللي يدينا يو أنا إبراهيم وان كلا تقني وان كلا تقني هرب أنا السجا اسكوما أنا طلنين أنا كده هنا اللي يمجو ذي ناني أسرع ساسة دوغاني سام أصحابي وسلام أصحابتك السلام عليكم ورحمة الله تعالى وبركاته واني سلامي لما أنا خيارت الملك السجوك تاني وحاربا إن شاء الله هالكا ماتين عن كحلو هذا الحين بدن وبرها برشادة قيبا كمي ديكا سعوتو تاسي أو شيغيسو إن أي كالتاقين قبر لديه يجري استر كل باح ينن كيدا هذا بعرين تاسي محاك جيري محاك الرومة وايان دنبي waxaa soo batay baraha bulshada in prank wax liidaa iyo waxyaabo inta badan bulshada ay se fahmi karin in ma taqaan ila hadal hayo ama la soo jeediyo in kadibna markii dadka run u qaataan liidaa waa been iyo wax la mid ah balse intaan guda gareen ka hor hadii aad ku cusubta channelka subscribe like share inta wasaaro waxaan maanta ila shalay u dabal degaynay dhalashada mid ka mid ah saaxiibadaana Cabdiraxmaan Khaliif oo ay hadii dhalashadiisa waan halkan aan kale ahay hambalyo dulka sabtan oo ahay marka hambalyada ka qayb qaata insha Allah ista kulli baah waa gabar youtuberada tiktok aan isticmaasho ku nool een xariiha dadab gaar ahaan dhagax leey aniga aqoon gooni ee ma taqaanayaan u leeyahay waxaan maanta daawaday muuqaal dhowr ah oo dadka isku dirdirayeen ayna sheegayso in ay kala tageen haajigi ay wada joogeen iyadu marka kala tagu sidii sabab dib mala laakiin se xaaladu waxa ay tahay maxay u kala tageen maxaa sababay iyo wax la mid ah saan la wada soconayba koow markii horeysay ay wiilkan iyo gabadhan ay is guursadeen waxa ka soo maxay dadka Soomaaliyeed wiilba dumarka u badnaadaan dumar iyo rag intaba in ay yiraahdeen in wiilkan waa la khalday islaan ka weyn baa guursatay halkaasii shock ba ka yimid iyo khalkhal la galiyay guurkii wanaagsanaa ee wiilka ay gabadhaasi iscalmaday ay sameeyeen arintii lagu ma deerinay waa la daba socday doodii way sii dheeratay laakiin ilaahay waxa uu ku irsaaqay in ay mataqanay ay caruur ay kala helaan waxaad arkaysaa qofka bilaadanka siisa markii shay lagu celceliyo hadii maanta lagu yiraahdo waad waalantahay beri lagu soo noqdo waad waalantahay berina lagu soo noqdo waad waalantahay maanta xaq qaadaysaa inaad waalantahay wiilkan iyo gabadhu waa laga badbadiyay dadkii ma taqaanay si khaldan tii loo qaatay yaa laga badiyay xataa gabadhu waxyaabo qaar ay sheegtay waxa kamid ah hadda ka hor in ay tiri dumar baa intay isagoo aan bay dhahayaan ninkaanaga naga guurstay ee noo furo ha ku furo marka seebuu u furi waaba qabaa wuu calmaday adigoona mid baad heliysa markuuse joogay maxaa u guursan weyday hadda lafteedabu waxaa ka banaan maxaa mataqaana u dhihi weyday waraas guursanno taasi waxay ahayd khalkhal la geliyey oo baraha dadka bulshada ka imaanaysay arinta eedaheed marka waxay saameyn dambe ku yeelatay in waalidkii wiilkii arrinta mataqaanayay marka horena raalli ku ahaa inay ka soo rajeystaan maanta markii lagu yimaado lagu dhowr wiilkaada waad la khamisay islaan ka weyn baad u guurisay miyaad nacdeen war maanana in ninkii mataqaanay waa guursaday reerkii sameel u degan waa beeshaa barwaaqay ku jiraan maxaad ka rabtaa beri qof kala socdaa ku imaan war hebel ninkii laqmaday soo adigii maada dhalan ninkii laqmiseen markii lagu celceliyo de markii dambe waxa leedahay marka war xaaladun ma sahlana
واسمه موسينا سعيد مسح لنا تيا ماكو حيك اللي في ماكو والدك وين يقول كي رهذان دعية هبار مد إنا تقولن السيديسو يين أضمن تغني هبارات قرط تعسو حي صوبتي إن أي كلا تجان إن كلا تجان يسبب وحال أركي إني أوتشي إني إن تعال بطني وكم وغضي مركي متغني إيه ودي تشوجين أو يبقى حلق قحطية تشوجو قحطية حضرنا إن أي أم ولا أي سيد بقرر محمد أركي إني إن أوتشي إني برهب برشة أنا متغني سوق جريني يوم متغني يوها نقول وأنا حسن بي متغني يهستين فرح سن بي هستين ده تسكو فرح سن بي متغني هاين وحالة تشوجي هذا حلقي نورشو دو متغني أي سي براري لهم هذا عنق أهري ومتغني أولاش إن أنكو كالينو متغني قريب استاقنو يي إهد لكن سيدد باد أركيسا كفر أحسن ما أنت كرغت بقودة وكولة ويكرغتكين والحمد لله سلانتي وينيد عنق ويستحيرتي إيوح اللامين ورئيسية إيه هوري أي أبيحيين يا وحى أيكو شيء كتيرين إن أهاين لما نها قرنجة مرنا أيسن صورة جل أهين إن دت سكر ده حق جلي أما أشي كي إن أي هذا القدر قادم يا لكن دتكو سيدي سوي عرب كيسة وحاول هدي وحن درجلك وعد عليه ما كدم به خم بدو قادم تينا وايد عظيم ما أنت وويلك يجوردي ويكرت جن وليه مر أنا لحريرني وحا أي إنو شاقين إن أهرنتان إيه دي خلاف كان و بليه قدن بيه متغاني السعودي خلاف كاسي ماركي و دمار دي راضينا كدب أي نقطي قوار دي إن ننكي أي كلاتاقان خلاف كاسينا إنتا بادن و متغاني كالسعودي دانك ويلك أو أها هذا اللب بادن أو دادك براه بلشادة كإيماني إن أي سامين نفتي سمتغاني إيه كو يالت هذا waxa ay rabeen ee noloshoodu wax badan ka sii bedelaan inay Nairobi imaadaan YouTube ka daa heestan iyo mid kaleba inay furtaan inay caalamkaas mutaqanay ay la jaan qaadaan ay lacag fiican mutaqanay ay sameeyaan yey rabeen laakiin se cadaw badan ba helay oo arintoodi way fashilantay oo fashil bay mutaqanay ku dhamaatay laakiin waxaan rajaynaynaa insha Allah kulli سيدي سبا مركي لوقف اي كره تغان اما طلاقه وسدح سدح داسنا هذا هو حبن ان اسكو سنقدان هدي حالدان اي متقنا اسكو افغرتان اي اسكو سنقدان غود ورتو امول ايدو اموله اي متقنا اي كره تغان من وناكسرين وحا قرب بدنا لها ان لسغو انت متقنا اي كبحيسو امشيده ان كدبنا سدا اي متقنا لو سيداي حتى وحياتها قاركين الله يابا يسوق جرا كمدها إن حتى جري أي دقنيد إستجا ما تغني وليه إن ليجري كبح ومال كلام تغني غاتسو ولي المحكمة لقاس هي حال مركا إن محكمة بعدها إذا ما تغني لقاس هي حال مركا أهل ما تغني ونفسنا ما أهين إن هير كاس لقاس باشا أدا ما تغني لوقا قربنا ده عام بعدين بره برشة لغير قانو مركا إن إلى هر محكمة مثلاً لقسى أي جرتو ما مو ناسرين لكن هذا وايد عادي هذه حل لهليو إن دبس قصة نقطان أنا وفرح حد بينات هاي وأنا كفر عصام هاي وأنا مثلاً أي أن ريب إنه نقطة دبس قصة نقطان هذين هذا وحن وين إن ما الدالة ديني وده تركين تعلكين ما أنت وأنا لا ما تعسنا إن يوم مثلاً وحين نادي مساء نكون حاق روح بدن هذه حل كلا لهليو إن لا سكسر نقطة. ده وضع الروحة أنت سكسر كوي برنامج كان كوان يكون در مرينيت فريتان كه قبل ده استركور اللي بحيم كده أي كرات تجين. أنت برنامج كان حلو كل منه نبتقلي.